الحمدللہ عز وجل قرآن و سنت بشوبیپی اور اساتیک دینی سنگٹھن دعوت اسلامیر مدنی پریبیشے ببھن سمئے مسلمان در کے دینی تربیت اور فرض علم سمہ شکانور نمتے ببھن کورس کرانا ہوئے تارے دھاراکتائے شیخ طریقت امیر اہل سنت حضرت علامہ مولانا ابو بلال محمد الیاس اتار قادری رضوی ضیائی دامت برکاتہم العالیہ ایر فرمان انوجائی 63 دنیر مدنی تربیتی کورس شروع ہوتے جاتے ہیں انشاءاللہ عز و جل اے تربیتی کورسے عاشقان رسول گن وضو غسل نماز تجبید سہکارے قرآن تلاوت سنت اور دعا سمہ ایبن ببھن فرض علم ساتھے ساتھے اسلامی مسائل شکا ارجن کرتے پارے اے مدنی تربیتی کورسے سکل اسلامی بھائی دیر کے انش گرہن کرار جن مدنی انوروھ رہل بھرتر شیش تاریخ 15 آگسٹ 2014 انگریزی استھان فیضان مدینہ جنپد مور سائدآباد ڈھاکا بয়স কমপক্ষে 22 বছর হতে হবে বাংলা লিখতে ও পড়তে জানতে হবে অবশ্যই জাতীয় পরিচয়পত্র বা জন্ম নিবন্ধনের সত্যায়িত কপি সাথে আনতে হবে এবং 2 কপি পাসপোর্ট সাইজ ছবি সহ যোগাযোগ করুন এই নম্বরে 0088016740488804 সল্লু আলা হাবিব مجھے اپنی اور ساری دنیا کے لوگوں کی اصلاح کی کوشش کرنی ہے